أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. القطعة في بحر الرمل المحذوف، يعني قطعها بحر الرمل داية. عارفك بقنجي معروف بيات، دي حليم صابر موقوف بيات. بلي قالي خندوان هيجا. عارفك بقنجي معروف بيت، عارف يعني او دوست خدا، ولی خدا کنیز درگاه خدای خدا ناسکریه. او کس کو بقنجی هاتیا ناس کرن سه شرط و مرجیوی هنه. ده حلیمو ده حلیم به او نرم به حشک نبه زین نخیده بهنوی فرابه. صابرو دما بلا و مصیبتان دا ده صبر و تحملوی هبه، اهل صبره به یجی موقوف بالگرام به. یعنی اف هر سه شرط نجوی کسا کو بقنجی هاتیه ناس کرد. دوی حلیم به سرنرم به، دوی اهل صبره به دما هاتنا بلا و مصیبتان دا صبر و تحملوی هبه یجی گرام به. هاده دیه مروغین کو صفک بن قیمت خواه کم دکن، قیمت خواه صفک دکن. فاعلات فاعلات فاعلات، وزن أبا حين رمى المحذوف بيات. ما بجاران قلتي أبها وزن عروده. بحرها نيجي ناوي بحر الرملة تاني في بزان بنجبونا موازنة وكافية شعرانه، يعني شعران كو حميد سلامت منه، يعني يه فاسد و يه صحيح هفت دتا قطاندن یا گرنگ او ام بی بزانبن چند هجانه چند کتانه فردادنیجی او قاس کتایه. مثلا فاعلاتن او چار، فاعلاتن او حشت، فاعلات او یانزده. ظلو طبع فی السهن شمسی طب افش یانزانه. ظلوا تبع في اسهن شمس طاف، دشتي بيدا مشي چون خط وقاف. ظلوا تبع في اسهن كردي السه عربي. ظلوا تبع في شمس طاف كردي طاف. نكو رهنايا روجيرا انگرمايا روجيرا جروجي بخارا تيگوتن طاف. لارا كردي دا طاف هم جروجي را تيگوتن، هم جي روحانايا وي راجي گرمايا روجي راش تيگوتن طاف. دشت بيدا ام بجن دشت عربية دا بيدا تيگوتن. مشي چونه ام بجن چوين او بجن مشي. خطوة قاف ام بجن قاف، ده قاف 20 قاف. نار آگر حر گرمی برد سار، سلج برف ما و سلسل هر دو آف. نار آگر کردی آگر عربی ناره. خدا مج آگره بپارزه انشاءالله. حر گرمی انجین گرمایی او بیجن عربی ده حره. برد سار کردی ساره عربي جي باردة. ثلج برفه برف، هنا هريما دا بفر تيگوتن، هنا دران برف تيگوتن. عربيوي ثلج. ما سلسل هردو آف، هردو جناوه آوه. وابل واسمي مدرار مطايا،
طل غيس رمى باران سأد خناف وابل واسمي مدرار مطار طل غيس رهم باران حمينا ببارانه ما شاء الله. سد آنجی ساد خناف جوی بارانا که وکا توزه هیرته جویراش دیگوتن خناف آنجی او بارانا که بشه سر گیایان دباره که هم بجنه آوی کردیه. رجلی پیو رکب اجنو بطن زک صدر سنگ جید استو عینی چاف. رجلی پیو اندجن پی عربی رجلی رکبه اجنو اندجن اجن یعنی چوک عربی رکبه اجن هنه کریمه دا تبکارانین هریمان دا چوک تبکارانین. بطن زک اند بجن زک عربی دا بطن تیگوتن. صدر سنگ سنگ عربی صدر. جید استو ستوی عینی چاف اند بجن چاف عربی دا عینی. فاغزران درس دانا شفلیت زهره پشت سر ناوک جوفی ناب. فاغزرانه کردی ران عربی فخزه ران. درس ددانه ددان هنه کریمان دا دران تیب کارانین کردی هم ددان جی تیب کارانین هم دران. شفه لیف کردی لیف عربی دا شفه. زهره پشته اندیشن پشت عربی دا زهره. سره ناوک اندیشن ناوک ناوکای انسانه عربی دا سره. جوفی ناف اندیشن ناف یعنی ناواوی هندروی نه کو ناوا کو امزانه اسم یعنی نپیه وی نا هندر خانی مثلا جوف البيت يعني داخل البيت هندر خاني. كبد جرگه گل یا گرچه کد نبايس روفين امعا مرارة هم زراف. كبد جرگه امزين جگر جرگه من صوتي يعني جگر من شوطي ها. كل یا گرچك امزين گرچك عربی بجنی کلیه. کدنه بس اندجن بس عربی بجنی کدنه. نکو بزا چاتک یعنی بس بزا انسانی بزا حیوانی او یاخ. رووین امعا اندجن رووی نکو رووی حیوان رووی انسانه يعني آنی حیوانان رووی. مرارت هم زراف اندجن زراف يعني زراف او زراف جی زر آویتش بر که آوه که زره به جیگر و زلقان دیه دما کوب که و نوا گوشه دا گوشه تحل کرده و او به آویدن آوه که وینه زر آوه که زره. ضيق طنق قصر كرطي طول دريش غلظة دقة ستوري زراف. ضيق طنقي كردي طنقاي طنق يعني لها طنقة يعني ها كو تركيز بيجني الدار عربي ضيقي. قصري كرطي أنجي كرطاي قصة يعني ها عربي بيجني قصري. طول دريش أنجن دريجاي أو جن طول. غلظة دقة ستوري زراف أنجن ستور عربي غلظة أنجن زراف عربي دقة. قدري ديزا قصع كاسة خبز نان لحمي قشت طبخ باتني إخاف. قدري ديزا أمجد ديزك أبي كوش آخي چيت كرن و خارن تدا تاتا بجاندن. قصعه کاسه امجی کاسه تاس يعني ها عربي قصعه. خبز نان امجی نان هنا كريمان دا نون دبيجن. لحمه گوشته كردي گوشت عربي لحمه. طبقه بحثن بجاندن عربي جن طبقه. ني خاف يعني نبجاية يعني ها. شبعي تيري عطشتيني جوعي بايرس صيحة غازي صوت دنجة اسمي ناف.
شبع تيري آن شبع تيري تيربون تير خارن عربي شبعه عطشه تهني تهنبون امجن ناوی تهنای عطشه جوعی برسی بومه آن برچی بومه هر دو بیجه تهنب کارانی صیحه گازی امجن گازی کرن عربی صیحه دنگ بلندر تابی گازی کرن صوت دنگه امجن دنگ صوت الطائر يعني دنگ الطائر اسم ناف لفر ناف يعني ناف بخواه يعني امجن ناوی تا چیه ما اسمك ناوی تا چیه بله ام گشتنا درس خواهی نوبهاره حمد و ثنا شکر رب عالم رابه و خدای تعالی ذهنکی وکری پارا و توان بکه و بگه انت مراسن و انشاءالله و دنیا و آخرت دا که خوش و دلشاد بکه بمینند خیر و خوشی دا